وعلى لباتن دور طور لباتن دور ميد أنا أسكالية إن لباتن دور كوبيحيو شلون أنا أدوكتي ورت وحول بو هادر تان وخبورا كده عايو ماذا حد كركو دلك شو يا إنه دي العك لباتك دولا هذا جو جدا أو بغنو كوجرا إن ميد كذا كسو بحثت دي أو كسو على الجبل ك سيدات دامش كسو أركيني وحول بو مشا كده عايو حمسولي ده قاضي ما ملين تقبل ك يقفل بو ما توطن كحيل كاي أما سولد هذا غلط. أوكي دولة المال اللي يسمونها سي أو ضك اللجين هاي أو نلاش يعني بيرتاع. واحد جرى ملاها ده أنت لو بدور لغادة مش كلو كدوجين سن العجوة. واي قبلي كان العجوة. قايتا جا قايس سن العجوة. مرك شل على كود دوجيني. ميت كان أنا كأسكالين حدا مش شر ما هجين. هاي كود دم بيوكر كود سعدا. حدا مو حق وأنا شتين أسكال دفتين أو خفك على بحصل العقدرت. مو بحسناي بالعقدرت هذا مال العجوة وذا لكن مو بحسناي. قفل بو مسؤوليتي ساق هذاي وميت كذا مسك بعناي. وحابا قدرة هاي ورطة خبري إني لو ولا مكان قري. قفل بو الدنيا سارنا مدوة. مدن وحليلة مدحونا مركب مرو اللي بو حاكو عصلين إنه أسين ويا ما تدويا برين آخر واي. شركة ما لسنا هاي ماشة معين الدولة دي على سينا محان إلى شيء. والله قفل السنة هاي مكور قبو. قفل السنة هاي مكور قبو لكن والله قفل بورسنا هرتا ما تدويا برين آخر واي نيك ما تنو مشان كنا عفية ربو وقو أسيني نو مرحون أو جاي أو بري دي مناي واح أو كنا عفينا سيدنا ملا حين لغي نغوش يجي إن لباتم دور اللغو اللغا خد دوت كايجا دارين أحا سيدنا مرتا هرتا دارين أحا واسي بدلسا ميد أو هذيك أو هذيك عالليها دار أبحسنا سيد إن أدان العقل وسيوة ديو تاس خلط دواي مروه اللي بنا قدوميا قبل مامولين تتليا بوليس iyo madaxweena iyo wasaara inta buuq all dunuubtooda way leeyeen ay ka wadaga masuulka ma aqoonsan kartaa dadkaaga meeshii ku asan yahay ha ka saa waa aqoonsanaa maahan waa aqoonsanaa marka hore ma calaamad u sameeyay ha koow calaamad ii leeyeen labadoodaba oo iyo macaan waxa dugan tahay 4 sano ee dugan tahay haddii lif saac soo mar hadirtan haddii la hooyo anaa soo baxsanaya ma la gali karo gudaha lama gali karo dadkii dhowr iyo 10 sano ka hor ku dugnaa arintaas waxaan isleeyahay arin aad u culus waaye sida lagu raadin lahaa qaar qabuurahoodii aan la'na ilaa hadda aan raadinuna saak laba saac ay maad ilaa hadda waa taaganahay waxay leeyihiin waxa lagu bixinaa lacag warqad adoo gobolka soo goosan ma baxsan kartid qoysas aad u fara badan oo heladooda ay ku aasan yihiin qabuuraha school bluesia ayaa waxa ay ku soo xoomeen qabuuraha bluesia oo ku yaala qaybta iga dambeysa dadka intooda badan looma ogola in ay gudaha u galaan oo waxaa lagu amrayaa in ay dib u laabtaan isla markaana ay soo maraan habraaca ee la bixista meedka dad aad u fara badan ayaa halkan kula kulanay kuwaasi oo sheegay in ay soo maqleen amarka dowladda federaalka Soomaaliya ee la xiriira in ay la baxaan qabuuraha halkan ku yaala heladooda in ay kala baxaan sidoo kale dadka halkan ku aasan waxaa ka mid ah dad iyagu markaasi aasnaa muddo ka badan 10 sano ama 15 sano qaar ka mid ah ehelada oo aan la hadalnay ayaa waxa ay ka warbixiyeen markii ay yimaadeen qabuuraha school bluesia waxa ay kala kulmeen arin aad u culus oo waa dareemaysaa bulshada oo dhan uu saameeyay arin murugo lahayn uu noqotay laakiin dib ma lahan hadii dawladdu ay tiri lala baxo annagu diyaar aanah inaan la baxno laakiin nidaamkii in la toosiyo ayaan jecelnahay insha Allah warbaaliyo baa kamid ah dadka meesha ku aasan oo muddo dheer qarni isqarni ka badan aasnaay bal idid aad ii meeqsan aasnaay والله إيدي تقريبا وحي آسنتها كو قياسة مدة ستة حسنة آسنتها هاي وستة حسنة قدوات إيدي كلية ما هانا أضي أدركي حتى وكدوغي هاي إيلا فربضان أنه كدوغن دكي دور إتبسنا كهر كدوغنا أنا تاسم حانس لي أنا أدو علو سواي سيد اللقور هذه لا قارا قبوره هذه أن لعنا إلا حتى الرادينون مركا دوريد محل لوغ باحنا مرد أقصو باحتي مجري ودكالو شعب علاس سارا هين ومركتو أسليدي وكتوسنين والله way dhici kartaa wada kale inay jirto way habooneed laakiin dawladdu ayada nidaamkeeda ayada la rabo inay toosi insha Allah mursal ayaa la yiraahdaa marka adeertaan anoo bajaajooda aan kharabana ayaa waxaan maqlayaa meedka ayaa la bixinaya marka xaq ma aan qof muslim ah meedkiisa ilaa iyo san ma macquul ma aan qof oo ilaa 40 sano inuu qofka dugnaado ayaa wanaagsan sharciyadu saasay qabtaa ee kasib badan adiga halkaaga meel ka dhigmay ya ehelkayga hooyo macaan waxay dugan tahay 4 sano ay dugan tahay ha hooyada macaan 4 sano kadib qabrigeedii waxa la rabaa in hadda dawladda ay la wareegto
والله درن أدي أدو أدق يقوموا قتاني محيلا خوفك مودن كحق أي ودن كله سما دلتنا ما دام لو بهي شعب كسيد سيد أيضا معنا هوي أبو سو عروت مبربريان شعب كنا مشا بوسكاس بوسيشن كاس أيك جوجا حلو بقى هنا احترامته لكن اسمعن معنا قف مرة ولا دوجي إن سيا لو قال ما هين حقيقة أسي هذه هدي هذا اللي بحد يا حقيقة أسي تا قرش من حكاية ما لك أسي موجود يرتا أنا كسومان ها هدي اللي فسع سومان هدي رتان هدي اللي هو أنا صوب أحسن يا هذا بالودي ما والله قال لك رجع الله ما قال لك ورا خدي صاجر أي اللي صاجر تا ميت كي بحس شيء أصلا جرالي هل هو غير بتاع مشتك تادي مش لما قال لك ولا يا مش لما ضد لما اوكل اني كلان باش عماني مرك ماشي هذيك واحد كسو بحسن وا ويني بس النظام واحد كسو بحسن وا فهم وين مرك اسكا سو تقنا ماشي قرح دي نو دي شي حاول اسد في الميسين حاول اسد في الميسين ولازم احنا واح او ماشي لغو فسحايب مالها بو حتى لغو فسحله واحد مسو بحسن يسدو واح لفسحايب اجرم بو وحان لو شاقين بدك ورقل لو جرعي ولا عالقي قادة يا رنت محن واه رنت كل يعني ماركن إلا أكوال الشيقة يا مقلبس جاك أغاس هذه أنا وحايوك أغاسن قبر ولا شيدي ومرد وحبت ما سند ما بي وهذه سونكي سون رمات كي سلوات شنتيس عمل أنقدو يو أفر عيال أو أنا عن دلي أفر عيالك يا آه يا أفر عيال يو قبر ولا شيء دي أقدم بيسا ما يا ولي سر عدي بس كل سو أرد بنش والله بون مسوار كان يقولي واقف صوت تجي مش كله واحد عدك فسحيس بملها ب ماش سو تاجنين واسكال سو تجنبه أمرك دور السدو دين تعبت من بدأ أردت أحسن أعرفت هذه سفرة ذا يكمل بهين سدو كوسا ميت والله بلا آتي آدي علوس ده أردت أقوله سأو في سرنا الله أحسن ناي ب هذا أعرفت من أحسن ياسين وغيره وسد أحسنه الله بس سنه أنت هذي كلا أحسن واحد صغيرة وسد أنا صغيرة وسد أحسن أحسن ناي محسن هذا ولو قلت لك أنا قبل نسيت والله وفهم الله أحسن ناي أردت أرن علوس والله آتي آدي علوس ده أرن أنا قابي أكو أحسن ساك لو ساعه ما دي لهدو تاغن هي وخي لين waxaa lagu bixinaa lacag warqad adoo gobol ku soo goosan in baxsa kartid ilaa taas ayaa la yaabna warqada marka lacag miya ee kaarka oo lagu galay meesha la jaray ma sheekarnaa naki lahad waxa leeyin lacag hal la imaado marka aan meesha ku aasan yahay abu tooyin 4 sano ku aasan yahay bal ka waran amarka soo baxay ee la xiriiray qowraha meesha kala baxdaan si waragtaa ريجي أنا اللي حني أباه وطوني أفر سر أسنان إن هذا والله والله بحنا فكر كسوي له خلدة يعني. وقت هذا دون تن حال حكى له سوكل تن ماش ورقة له بحنا. مو يقول ما أدري أنا. ساكة إيمان ساكة يعني ورقة هذا والله لا إيمان ما لو بحكره. ساس وحالك. ما حد سدو إذا نبغى قان حس وبحي سندر أنت المثل إن أبين وأنت سنة أسنان. إلا حال إلا هذا بدر حتى معن. وأسوت أجنة. dowladda amarka la madidi karo laaks waxa dhileen warqada oo lagu baxsanayo gobolka lagu doonayo taas in naga dhaafto aan ku baaqi lahayn marka dad kale ku aasan ma jiro ha hawrta ku aasan oogey ku aasan ayagana waxa qorsheeyay marka ayagana hadda bixis la baxsanayna laakiin warqadan inaan laga dhaafo xasilayn dowladda ay dad dadar aasan in qowrooyada la heli karo ama ها وانا وانا خان انا قورياشي لخ لخ قورو انا خان لا يكون يتوني شنت الى لا يكون لخدوا الى لا يكون توانك ما يهدا وسعدا وانا لسو عيريو قالوي ورقه لي ماذا او قبلكم